الرحيم سر ديسي داستان ٻيو، آڏ تراڇا آهوڙا ڏونگر کي ڏاڪا، ڪيم آهه عجيب کي سڪ منجهان ساڪا، پيئي هيڻيء جي هوت کي ڪوڪ وڃي ڪن ڪا، منهنجو وس واڪا ٻڌڻ ڪم ٻروچ جو. سسئي پئي چوي ته، آڏ تراڇا آهوڙا ڏونگر کي ڏاڪا، هن جبل کي جيڪي لاهيون چاڙهيون آهن سي ڏاڍيون ڏنگا ڦڏا ڏکيا. ڪيم آهه عجيب کي سڪ منجهان ساڪا، پنهنجي محبوب کي مون سڪ منجهان جو سڏ ڪيو. پيئي هيڻيء جي هوت کي ڪوڪ وڃي ڪن ڪا، ته هن نٻر جي پنهنجي پنهونء جي ڪن تي ڪا وڃي دانهن پهتي. منهنجو وس واڪا ٻڌڻ ڪم ٻروچ جو، منهنجو وس ۾ اختيار ۾ آهن دانهون ڪرڻ، ٻڌڻ ڪم ٻروچ جو. آڏ تراڇا آهوڙا ڏونگر کي ڏاڪا، آڏ تراڇا آهوڙا ڏونگر کي ڏاڪا، وٺي ور واٽ ٿيا بر چڙهي بانڪا، ڦٽيا ڦڻ فقير جا چڙهندي چاڙهاڪا، هئن جيء اندر جاڪا، ويا پڄائي پانهنجي. آڏ تراڇا آهوڙا ڏونگر کي ڏاڪا، ڏونگر کي جيڪي لاهيون چاڙهيون آهن، سي ڏنگيون ڦڏيون ڏکيون، وٺي ور واٽ ٿيا. هي منهنجو مڙس وٺي واٽ تي هليا آهن، بر چڙهي بانڪا، اي پهلوان بر معنيٰ چڙهي پنهنجي اٺن تي چڙهي اهي بر پٽ سڀ لنگهي ويا. ڦٽيا ڦڻ فقير جا چڙهندي چاڙهاڪا، انهن جبلن جون چڙهايون چڙهندي هن مسڪين جا پيرن جون تريون به ڦاٽي پيون آهن. هئن جيء اندر جاڪا، ويا پڄائي پنهنجي. هن جي من ۾ جيڪا شيء هئي، ڳالهه هئي، سا پنهنجي پوري ڪري ويا. آڏت راڇا آوڙا ڏاڪا ڏونگر کي، هو جي وڻ وندر جا ماريندا مون کي، هاڙهو هيڻيء کي لنگهائج لطيف چئي. آڏت راڇا آوڙا ڏاڪا ڏونگر کي، جبل کي جيڪي چاڙهيون لاهيون آهن، سي ڏنگيون ڦڏيون ۽ ڏکيون، هو جي وڻ وندر جا ماريندا مون کي، هي جيڪي وڻ ٽڻ انهي وندر جي جبل جا يا علائقي جا آهن، اهي مون کي ماري ڇڏيندا. هاڻو هيڻيء کي لنگهائج لطيف چئي. لطيف سائين ٿو چئي ته هن ڪمزور کي اهو هاڙوئي جو علائقو يا جبل هن کي تون لنگهاء، پار ڪراء. آڏت راڇا آوڙا ڏونگر کي ڏارون، هينئڙو هيرڻ پن جيئن ڦٽي ٿيو ڦارون، ڪنهن کي ڏيکاريون، ڪونهي سوداگر سور جو. آڏت راڇا آوڙا ڏونگر کي ڏارون، هن جبل کي جيڪي ڏار يا چير جيڪي آهن سي ڏنگا ڦڏا ۽ ڏکيا، هينئڙو هيرڻ پن جيئن ڦٽي ٿيو ڦارون، هن جو هينئون، هن جي دل جيڪا سا ائين ڦاٽي پئي آهي جيئن هرڻ جو پن ڦاٽي ڳڀا ڳڀا ٿي ويندو آهي. ڪنهن کي ڏيکاريون، ڪونهي سوداگر سور جو. هاڻي ڪنهن کي پنهنجو هيء احوال ٻڌايون، ڇاڪاڻ جو سور جو ڪو واپاري آهي ئي ڪونه. آڏت راڇا آوڙا، وندر وراڪا ور، حب جنهن کي هوت جي، حب جنهن کي هوت جو، سا ڏوريندي ڏونگر، پهچائين پرور، لطف ساڻ لطيف چئي. آڏت راڇا آوڙا، وندر، وراڪا ور، انهي وندر جا جيڪي ور وڪڙ آهن، اهي ڏاڍا ڏکيا ۽ ڏنگا ڦڏا. حب جنهن کي هوت، حب جنهن کي هوت جي، سا ڏوريندي ڏونگر، جنهن کي پنهنجي پنهونء جي حب هوندي، اها ئي هي ڏونگر ۾ ڳوليندي، پهچائين پرور، لطف ساڻ لطيف چئي. لطيف سائين ٿو چئي ته هن کي تون پنهنجي مهربانيء سان پنهنجي پهچاء منزل تي. آڏت راڇا آهوڙا، وندر، وراڪا واڪ، اجهايس اٺن جن، ڦوڙائي فراق، پنهون پرمل پاڪ، واحد لڳ وريج تون. آڏت راڇا آهوڙا، وندر، وراڪا واڪ، وندر جا ور وڪڙ جيڪي آهن سي ڏنگا ڦڏا ۽ ڏکيا، اجهايس اٺن جن، پوڙائي فراق هن اٺن وارن جي جدائيء جو ڪاز هن کي بي حال ڪري ڇڏيو آهي. پنهون پرمل پاڪ واحد لڳ وريج تون. اي پنهون پرمل ٻين جي سار سنڀال لهندڙ پاڪ واحد لڳ وريج الله جي واسطي موٽي اچ. آڏت راڇا آهوڙا ونگا ور واٽن، جيرا جگر بڪيون آريء لاء آٽن، ڪسي ڪنواٽن سنڀوڙا سيد چئي. آڏت راڇا آهوڙا ونگا ور واٽن، هنن رستن جا جيڪي ور آهن، لنگهه جيڪي آهن سي ونگا اهنجا ڏکيا ۽ معنيٰ ڏنگا ڦڏا. جيرا جگر بکيون آريء لاء آٽن، هن جا جيرا جگر بکيون پنهنجي محبوب جي لاء جلن پيا، ڪسي ڪنواٽن، سنڀورا سيد چئي. شاهه صاحب ٿو چئي ته هي ته پنهنجن اٺن جا تنگ يا انهن جا پلاڻ ٻڌي ڇڪي تيار ٿي روانا ٿي ويا. ڪو ڏر نه ڪاتي، جنهن سين ٽڪر ٽاڪيان، جيڪو جبل لنگهيان، سو هيبت جو هاٿي، پرين جا پاتي، سا جڙ جيئري نه لهي. سسئي ٿي چئي ته مون وٽ نه ڪو ڏر نه ڪاتي، نه ڪا ڪو ڏر اٿم ڪا ڪاتي اٿم، جنهن سين ٽڪر ٽاڪيان، جنهن سان انهيء جبل کي ٽڪيان، جيڪو جبل لنگهيان، سو هيبت جو هاٿي، جيڪي به جبل مان لنگهان ٿي، سو جهڙو هاٿيء جهڙو خوفناڪ پيو لڳي. پرين جا پاتي، سا جڙ جيئري نه لهي. محبوبن جيڪا محبت جي ميخ مون کي هنئي آهي، اها جيئري ته لهڻ جي ناهي. جڙ جيئري جن سين، موئي سين پڻ تن، جي هت نه هوت پسن، سي ڪنهن پر ڪيچ پسنديون. جڙ جيئري جن سين، جيئري جن سان محبت جي ميخ لڳل آهي، موئي سين پڻ تن، مرڻ کان پوء به انهن سان ئي هوندي. جي هت نه هوت پسن، جيڪي هتي هوت کي نٿيون ڏسن، سي ڪنهن پر ڪيچ پسنديون. ته اهي ڪهڙي طريقي سان، ڪيئن جيڪو آهي سو ڪيچ پسنديون يعني آخرت ۾ انهن کي اهو وصال نصيب ٿيندو. جيء جڙ جن سين، سي ٿيا هوت قرار، روئان زارو زار، هاڻي تن پرين کي. جيء جڙ جن سين، جن سان جيئري محبت جي جڙ لڳل آهي، سي ٿيا هوت قرار، اهي ته هوت وڃي آرامي ٿيا. روئان زارو زار، هاڻي تن پرين کي. هاڻ انهن جي لاء آئون بار بار هر وقت روئان پئي. جبل ماري جک، جو آڏو آري چن کي. توڻي لکن لک، ته سڀ لنگهنديس سڪ سين. جبل ماري جک، جبل ته مون کي ڊيڄاري پيو، جو آڏو آريچن کي، جيڪو آريچن جي سامهون آهي. توڻي لکن لک، ڀلي جبل لک هجن، ته سڀ لنگهينديس سڪ سين، ته اهي سڀ آئون پنهنجي محبت سان لنگهي وينديس. جبل جيڏو ئي، آڏو آريچن کي، وٺي ور واٽ ٿيا، برفت بروهي، رڃن ۾ روئي، پسان شال پنهونء کي. جبل جيڏو ئي، آڏو آريچن کي، انهن آريچن جي آڏو سامهون جيڪو جبل تمام وڏو آهي، وٺي ور واٽ ٿيا، برفت بروهي، اي بروهي، برفت هيء ذات آهي، قوم آهي، وٺي ور واٽ ٿيا، هن جو مڙس وٺي روانا ٿيا، رڃن ۾ روئي، پسان شال پنهونء کي، من هن بيابانن برپٽن ۾ روئي، پنهنجي پنهونء سان ملان يا ان کي ڏسان. جبل سڄن جال، آڏا آري چن کي، هاڙهي ڏونء هٿ کڻيو، ڇپر مڙان ڇال، ڪيچي ويڙم ڪال، تي ٿي ڏونگر ڏوريان. جبل سڄن جال، آڏا آري چن کي، آري چن جي اڳيان جبل تمام وڏا ۽ جام ٿا سڄن. هاڙهي ڏونء هٿ کڻيو، ڇپر مڙان ڇال، هاڻي هاڙهي جبل ڏانهن جيڪو آ سو هي هٿ کڻيو معنيٰ دعائون پئي ڪري، دانهون پئي ڪري، ڇپر مڙان ڇال، شل هن جبل ۾ آئون محبوب کي ملان، ڪيچي ويڙم ڪال، تيسين ڏونگر ڏوريان، هي ڪيچي ڪلهه مون وٽان ويا آهن، انهيء ڪري ئي هي جبلن ۾ آئون هن کي ڳوليان پئي. پهڻ پريا ڌي پٻ جا، جاڏا جبل جت، لڇي منڌ لطيف چئي، تاڪو پسيو تت، هوت پهچج هت، آء ته اوجهڙ نه پوان. پهڻ پريادي پٻ جا، انهي پٻ جا جيڪي پهڻ آهن، جبل جيڪي آهن سي پريادي، بنيادي، جاڏا جبل جت، جتي وڏا جبل آهن، لڇي منجهه، لڇي منڌ لطيف چئي، تاڪو پسيو تت، هيء عورت، لطيف سائين ٿو چئي ته اتي تاڪو، جيڪي شڪاري ڏسيو، پريشان پئي ٿئي، هو ته پهچجي هتي، اي محبوب هتي پهچ، آء ته اوجهڙ نه پان، اچ ته مصيبت ۾ نه پوان. پهڻ پريا ڌيپ ٻجا، جبل جت جاڏا، توڏن جا تڙ ڀيڙ ۾، کپن مکاڏا، اچن جي آڏا، لڪ سولا لنگهيان. پهڻ پريا ڌيپ ٻجا، يعني پٻ جبل جا پٻ جا جبل جيڪي آهن سي پريادي آهن، بنيادي آهن، اصل کان آهن. جبل جت جاڏا، جتي وڏا جبل آهن. توڏن جا تڙ ڀيڙ ۾، کوپن م کاڏا، تڙ تڪڙ ۾ انهن اٺن جا کاڏا کوپڻ معنيٰ منهن ڀر ڪرڻ، ائين نه ٿئي انهن سان. اچن جي آڏا، لڪ سولا لنگهيا، جيڪي سمون جبل اچن ٿا، اهي هوند آساني سان لنگهي وڃان. هڪ پاهڻ، ٻيون پٽيون، ٽيا جبل ات جاڏا، اڳيان اڻ سونهين کي، تنگ پڇن تاڏا، جي مٺيء منهن آڏا، سي ٽار جي لڪ لطيف چئي. هڪ پاهڻ، هڪڙو جبل، ٻيون پٽيون، ٻيا ميدان، ٽيا جبل ات جاڏا، ٻيا ات ٽيا اتي جبل وڏا، اڳيان اڻ سونهن کي، تنگ پڇن تاڏا، اي گهٽ گهيڙ جيڪي آهن سي هيء اڻ ڄاڻن کي پڇن ٿا، انهن کي تڪليف ڏين ٿا، جي مٺيء منهن آڏا، جيڪي هن مصيبت جي ماريل جي سامهون آهن، سي ٽار جي لڪ، لطيف چئي، لطيف سائين ٿو چئي ته انهن جبلن کي ٽار معنيٰ انهن کي هٽاء. پهڻن ڪين پروڙيو، پٿون پير ٿيام، ثم لا يموت فيها ولا يحيا، ههڙا حال سندام، ڪوجها ڪرت ڪيام، جيئن هوتن ڇڏيس حب ۾. پهڻن ڪين پروڙيو، انهن جبلن منهنجي معنيٰ ڪانه مڃي، مون کي انهن جي ڳالهه سمجهه ۾ ڪانه آئي، پٿون پير ٿيام، منهنجا پير جيڪي آهن سي پٿون ٿي پيا آهن، معنيٰ ڇيهون ڇيهون ٿي پيا آهن، ثم لا يموت فيها ولا يحيا اها قرآن شريف جي آيت آهي، جنهن جي مطلب آهي ته پوء ان دوزخ ۾ نڪي جيئن ٿا نڪي مرندا. ههڙا حال سندا، منهنجو به حال اهڙو ٿي ويو آهي، نڪا ٿي مران نڪا ٿي جيئان، ڪوجها ڪرت ڪيام، مون شايد بڇڙا ڪم ڪيا، جيئن هوتن ڇڏيس حب ۾، تنهن جي ڪري مون کي هوت جي ڪنهن تي حب ۾ ڇڏي هليا ويا. وائي، وينديس ڪيچ ڪهي، سيڻن ساڻ سهي، ڀينر آئون جيئنديس تان جتن ري. اي سرتيون، آئون ڪيچ ڏي هلنديس، سيڻن ساڻ سهي ۽ پنهنجن محبوبن محبوبن سان وڃي صحيح سلامت ملنديس. ڀينر، آئون جيئنديس تان نه جتن ري. اي ڀينرون اديون، آئون جتن کان سواء جي نه سگهنديس. ويهان ڪيئن ماٺ ڪري، هيڏو سور سهي، هيڏا ڪشالا ڪڍي، هاڻ ماٺ ڪري ڪيئن ويهان؟ ڀينر، هن ڀنڀور ۾ ساريان ڪونه سهي. اي اديون، هن ڀنڀور ۾ ڪو پنهونء جهڙو ڪو صحيح ماڻهو مون کي نٿو نظر اچي. اڳيان آريء ڄام جو سڄي سڄي ساٿ سهي، اڳيان انهي پنهونء ڄام جو ساٿ قافلو ٺيڪ ٺاڪ سجهي ٿو. صبح ڏونگر ڏوريان ڪنهن پر رات رهي، ڪنهن به طرح رات هتي گذاري صبح جو وري انهي جبل ۾ ڳوليان. والله اعلم.